السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر کریندے پئے ہیں اسلام آباد دا۔ میݙے نال نال رہو تے تہاکوں حال حویلا وی ݙیوں تے راجدھانی دی کہاݨی تہاکوں ݙسیندے ڄلدے ہیں۔ اڄ 20 جنوری ہے تے 20 جنوری کوں امریکہ دی راجدھانی دے وچ ہک وݙا ایونٹ ہے۔ ڈونلڈ ٹرمپ امریکہ دے 47ویں صدر دی حیثیت نال اڄ ݙوجھی واری حلف گھنسن۔ ڈونلڈ ٹرمپ نے گزشتہ رات جیڑھی ہے ہک ریلی نال خطاب وی کیتے، ریلی وی کیتی ہے، وکٹری ریلی۔ وکٹری ریلی جیڑھی ٹرمپ دی ہئی، او ریپبلکن پارٹی دے حامیاں دی طرفوں کڈھی ڳئی ہے تے امریکہ نے خاص طور تے ریپبلکن پارٹی دے حامیاں نے بھرپور شرکت کیتی ہے۔ تے ایں موقع تے ڈونلڈ ٹرمپ نے خطاب وی کیتے تے انہاں نے آکھیے جو امریکہ کوں پہلے توں زیادہ مضبوط بݨیسوں، امریکہ کوں بدنام سیاسی اسٹیبلشمنٹ توں نجات ݙیویسوں، امریکہ دی سرحدیں کوں محفوظ بݨیسوں۔ تے انہاں نے ریلی دے وچ ہک اعلان اے وی کیتے جو امریکہ دے وچ ٹک ٹاک واپس آ ڳئے، ٹک ٹاک بحال تھی چکے۔ میکوں ٹک ٹاک ٻہوں پسند ہے۔ انہاں نے اے ڳالھ وی کیتی ہے جو امریکہ کوں ٹک ٹاک the ادھی ملکیت وی گھنݨی چاہیدی ہے۔ اے ہک تاریخی لمحہ ہے۔ میں چاہساں جو ٹک ٹاک the 50% ملکیت جیڑھی ہے، او امریکہ دے کولوں آ ونڄے۔ ٹک ٹاک the market capitalisation کھرباں ڈالر تک پڄ سڳدی ہے۔ اے ڈونلڈ ٹرمپ صاحب نے اڄ رات خطاب کیتے تے اڄ جیڑھا ہے او باقاعدہ حلف چا گھنسن امریکہ دے 47ویں صدر دی حیثیت نال۔ اوندے بعد امریکہ دے وچ کیا صورتحال بݨدی ہے تے دنیا دے وچ کیا تبدیلیاں آندن، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ صدر ٹرمپ نے اے وی آکھیے جو غزہ جنگ بندی ساݙی تاریخی کامیابی دا نتیجہ ہے۔ مشرق وسطیٰ کیتے میݙے نامزد ایلچی دی وجہ توں غزہ معاہدہ تھئے۔ اے مشرق وسطیٰ وچ امن واسطے پہلا قدم ہے۔ اپݨے حامیاں نال خطاب وچ انہاں آکھیے جو جو بائیڈن دے تمام ایگزیکٹو آرڈر میں منسوخ کر ݙیساں، امریکی سرحداں کوں محفوظ بݨیساں، امریکہ کوں بدنام سیاسی اسٹیبلشمنٹ توں نجات ݙیویساں۔ Donald Trump Martin Luther king, جان ایف کینیڈی دے قتل دیاں رپورٹاں وی منظر عام تے گھناوݨ دا اعلان کیتے۔ ڈونلڈ ٹرمپ نے امریکی فوج کوں آئرن ڈوم میزائل ڈیفنس شیلڈ تیار کرݨ دا حکم وی ݙتے۔ اڄ حلف چاوݨے نے تے حلف برداری دی تقریب جیڑھی ہے او کیپٹل ہل دی عمارت دے اندر ہوسی۔ عمومی طور تے اے ٻاہر ہوندی ہے، لیکن شدید سردی دی وجہ توں اے تقریب اندر ہوسی۔ تے ایں موقع تے ڈونلڈ ٹرمپ اپݨے 4 سال دے اہداف دا اعلان وی کریسن۔ ڈونلڈ ٹرمپ دے حلف برداری دی تقریب جیڑھا ہے پاکستانی وقت دے مطابق رات 10 وڄے ہوسی۔ ہݨ آندے ہیں ساݙے اپݨے سیاسی صورتحال ملک دی جیڑھی ہے، حکومت تے تحریک انصاف دے مذاکرات دے حوالے نال جاتی امراء اچ بیٹھک تھئی ہے۔ وزیر اعظم شہباز شریف، نواز شریف، مریم نواز شریک تھئن۔ 2 گھنٹے تھیوݨ والی ملاقات دے وچ مذاکرات تے تفصیلی ڳالھ مہاڑ کیتی ڳئی ہے۔ خرم دستگیر دے مطابق تحریک انصاف دے تحریری مطالبات تے ڳالھ مہاڑ تھئی ہے۔ تحریک انصاف دا مذاکرات جاری رکھݨ دا اعلان۔ پی ٹی I آکھیے جو مقدمات دا سامݨا وی کریندے رہسوں تے ڳالھ مہاڑ وی جاری رکھسوں۔ تے تحریک انصاف نے 190 ملین پاؤنڈ کیس دے فیصلے کوں 2 ݙینھ دے اندر چیلنج کرݨ دا اعلان وی کیتے۔ سلمان اکرم راجہ نے میڈیا نال گفتگو کیتی، آکھیے جو حکومت the case تے بیانیہ غلط تے بے بنیاد ہے۔ سپریم کورٹ دے اکاؤنٹ توں 1 روپیہ وی ٻاہر نی ڳیا۔ ریاست کوں کوئی نقصان نی پہنچا۔ تحریک انصاف کوں مقدمات دا سامݨا کریندی رہسی تے حکومت نال ڳالھ مہاڑ دا سلسلہ وی جاری رکھیا ویسی۔ مولانا فضل الرحمان آکھیے جو کوئی سیاسی جماعت ڳالھ بات کرݨ چاہندی ہے تاں میݙے دروازے کھلے ہن، پوری نیک نیتی نال مشورے ݙیسوں، پی ٹی I کوں ݙسیسوں جو او کتھاں کھڑی ہے۔ تمام سیاسی رہنما جیڑھے ہن او اعتدال نال کم گھنن تاں ملکی مسائل حل تھی سڳدن۔ اے ہن سئیں اڄ دیاں خبراں مذاکرات دے حوالے نال تے اڄ ملٹری کورٹ کیس دی سماعت وی ہوسی تے باقی حال حویلہ وی شام کوں کریسوں۔ تے ہݨ آندے ہیں خاص طور دے اتے جیڑھا ترقیاتی کمیں دی صورتحال ہے، تہاݙے سامݨے ہے۔ سرینا چوک فلائی اوور تے انڈر پاس دا منصوبہ جیڑھا ہے، اوندے واسطے کم کار تیزی نال جاری ہے۔ وݙی چھوٹی مشینری لڳی پئی ہے۔ حکومت دی طرفوں دعویٰ کیتا ڳیا، پہلے 60 ݙینہہ دے وچ، ول 90 ݙینہہ دی ڳالھ کیتی ہئی۔ 90 ݙینہہ وی تقریباً تھیوݨ آلے ہن۔ کم کار چھکی پئن، لیکن حالی تک لڳدا اے ہے کہ انہاں تے 8-10 ݙینہہ مزید لڳسن۔ وݙا کم، میجر جیڑھا کم آ، او تقریباً تھی چکے۔ ہݨ روڈاں دے اُتے بجری وغیرہ پیندے پئن تے نال نال کارپیٹنگ دا کم وی شروع تھیوݨ والا ہے۔ مشینری کارپیٹنگ والی وی پہنچ چکی ہے۔ اے فلائی اوور they اُتے جیڑھا ہے کارپیٹنگ دا کم شروع ہے، کجھ کم کر چکن، تھوڑا جیہا رہ ڳئے۔ انڈر پاس وی مکمل تھی چکے۔ اڄ ݙوجھے پاسوں رستہ کھولی کھڑن۔ منٹ دی بجائے مزدور لڳے پئن رات ݙینہہ۔ ݙکھاؤں جیڑھے کہ مزدور، سارے مزدور دیوار بݨا ݙتی ڳئی ہے۔ دیوار کوں پلستر کرݨ دا کم کیتا ویندا پئے۔ تے اے سری نگر ہائی وے دے اُتے باقاعدہ لک شک کر ݙتی ڳئی ہے، کارپیٹنگ تھی چکی ہے۔ سائیڈ والا روڈ اے ہے۔ اے ہے جناب عالی سری نگر ہائی وے۔ سائیڈیں تے وی پتھر پا کے دیواراں ݙتیاں ویندیاں پئن تے نال پھل ٻوٹے وی مالکاں لیندے آندن خوبصورتی واسطے۔ اڳے اتھوں کار گزرݨ دا رستہ ہا، اڄ او رستہ وی بند کیتی کھڑن۔ پتھر رکھ کے اڳے ݙو لنگھ ویندے ہاسے تے ہݨ اڳوں ساکوں شاید مڑ کے آوݨا پوسی۔ اے ہے سری نگر ہائی وے۔ سری نگر ہائی وے توں تساں اگر ایئرپورٹ توں آندے ہو، مری ویندے ہو، تے سرینا چوک تے اے انڈر پاس تے فلائی اوور the منصوبہ جیڑھا ہے، اے انڈر پاس دا کم تقریباً مکمل ہے۔ میرا خیال ہے انڈر پاس تاں جلدی کھول ݙتا ویسی۔ لڳدا ایویں پئے کہ انڈر پاس کوں اے جلدی کھول لیسن۔ فلائی اوور تے ٹائم لڳسی حالی، فلائی اوور والا کم حالی تھیوݨ والا ہے۔ اے ݙیہدے پئے، اے ہیوے خیابان سہروردی روڈ دے اتے چڑھݨ واسطے جیڑھا انہاں نے انٹرچینج بݨائے، اوندے اتے خوبصورت پھل، ٻوٹے، پودے لائے ڳئے۔ اے ہئی اپڈیٹ راجدھانی دی، پاکستان دی راجدھانی دی وی صورتحال تہاکوں ݙسی ہے۔ مذاکرات دی کہاݨی وی چلدی پئی ہے، ݙیہدے ہیں کیا بݨدے۔ ملٹری ٹرائل کیس تے باقی کیسز we ہوسن، انہاں دا حال حویل وی تہاکوں شام کوں ݙیسوں۔ شام تک میکوں اجازت ݙیو، ویندے ویندے ارداس ایہو کریساں کہ میݙے ولاگ کوں شیئر کرݨے۔ یوٹیوب دے اتے اگر تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب دے اتے کمنٹ the option ہے، لائک the option ہے، نال چینل سبسکرائب کرݨ the option we موجود ہے، او وی کر گھنو تے نال نال بیل آئیکن وی دبا ݙیو تاکہ تہاکوں ویلے سر اپڈیٹ ملدی رہوے۔ فیس بک دے اتے وی شیئر کرݨ the option موجود ہے، لائک the option we ہے، کمنٹ the option we ہے۔ تے نال ایکس تے اگر تہاݙی رسائی ہے، VPN چلا کے تساں ایکس چلا سڳدے پئے ہو، ٹویٹر چلا سڳدے پئے ہو، تے ٹویٹر تے وی اے ولاگ موجود ہوسی۔ اگر تساں سݨدے ٻیٹھے ہو تے ایکوں ری پوسٹ کیتی ونڄو تے نال لائک we کیتی ونڄو تے کمنٹ وی کیتی ونڄو۔ شام کوں ول ملسوں، رب سوہݨے دے حوالے۔